۽ هتي اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪري رهيا آهيون. اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته عمران خان جي نام نهاد جيل ڀريو تحريڪ جو تماشو اڄ پشاور ۾ لڳي رهيو آهي. عمران خان توشه خانه ڪيس ۾ گرفتاري کان بچڻ لاء جيل ڀريو تحريڪ جو شوشو ڇڏيو آهي. شرجيل ميمڻ جو چوڻ آهي ته ڏيڍ ڪروڙ کان وڌيڪ آبادي واري شهر لاهور ۾ گذريل ڏينهن صرف 77 ماڻهو ڪوٽ لکپت جيل پهتا، جڏهن ته پي ٽي آء جي ڌرڻن ۽ لانگ مارچ وانگر جيل ڀريو تحريڪ به ناڪام ٿيندي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا، صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته عمران خان جي نام نهاد جيل ڀريو تحريڪ جو تماشو اڄ پشاور ۾ لڳي رهيو آهي، عمران خان توشه خانه ڪيس ۾ گرفتاري کان بچڻ جي لاء جيل ڀريو تحريڪ جو شوشو ڇڏيو آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون عمران خان جي نام نهاد جيل ڀريو تحريڪ جو تماشو اڄ پشاور ۾ لڳي رهيو آهي اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته عمران خان توشه خانه ڪيس ۾ گرفتاري کان بچڻ لاء جيل ڀريو تحريڪ جو شوشو ڇڏيو آهي ڏيڍ ڪروڙ کان وڌيڪ آبادي واري شهر لاهور ۾ گذريل ڏينهن صرف 77 ماڻهو ڪوٽ لکپت جيل پهتا پي ٽي آء جي ڌرڻن ۽ لانگ مارچ وانگر جيل ڀريو تحريڪ به ناڪام ٿيندي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪري رهيا آهيون، عمران خان جي نام نهاد جيل ڀريو تحريڪ جو تماشو اڄ پشاور ۾ لڳي رهيو آهي. اطلاعات واري صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو چوڻ آهي ته عمران خان توشه خانه ڪيس ۾ گرفتاري کان بچڻ لاء جيل ڀريو تحريڪ جو شوشو ڇڏيو آهي. ڏيڍ ڪروڙ کان وڌيڪ آبادي واري شهر لاهور ۾ گذريل ڏينهن صرف 77 ماڻهو ڪوٽ لکپت جيل پهتا.